بهتر اٿئي ته منهنجي يار شير بهادر سان شادي ڪري ۽ هن جو گهر وساء. گهر ته هن جو مان قبرستان ٺاهيندس. اهڙو حشر ڪندس توهان سان جو ياد ڪندؤ. ٻه چار ڏينهن رڳو صبر ڪيو. جڏهن سرداري جي پڳ منهنجي مٿان ته ايندي نه، پوء ڏسان ٿو ته اهو سهراب ۽ جمال مون کان ڪيئن ٿا بچن. ۽ هاني؟ ٻيهر هاني جو نالو وتئي ته سٺو ڪونه ٿيندو. بس ڪر چاچي، بس ڪر. منهنجي اندر کي جهير نه ڏي. نه رو. تنهنجي نياڻي جي عزت جي حفاظت ڪرڻ منهنجو فرض آ. گلزرين شهر بانو سان نڪاح ڪندو. اهو منهنجو توسان واعدو آ. مان اها هر زبان بند ڪري ڇڏيندس جيڪا ڀاء ۽ ڀيڻ جي رشتي تي شڪ ٿي ڪري. مون تي ۽ معصوم شهر بانوء تي گند ٿا اڇلايو. ڏس جمال، جيڪڏهن مون کي ڪجهه ٿيو ته تنهنجو حشر ڏاڍو برو ٿيندو. بڪواس بند ڪر. ڪيڏانهن ٿو ڀڄين؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.